شيخ الحديث شيخ القرآن شهيد شوم شيخ سبدريش والفر هر بر هر بدن شهيد شوم شيخ سبدريش والفر هر بر هر بدن شهيد شوم شيخ الحديث شيخ القرآن شهيد شوم شيخ سبدريش والفر هر بر هر بدن شهيد شوم شيخ سبدريش والفر هر بر هر بدن شهيد شوم یو ستر عالم یو ستر شخصیت لاړو شهید شو خدایا. یو ستر عالم یو ستر شخصیت لاړو شهید شو خدایا. و خوږ زړونو ته ټکور او درمان شهید شو. شیخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شو. شیخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شو. شيخ الحديث شيخ القرآن شهيد شوم شيخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شوم شيخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شوم. شهادت باندې ګور لر او بر جړېږي. په شهادت باندې ګور لر او بر جړېږي. هر څوک خپه دي ورپسې ډېر په ارمان شهید شو. شیخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شو. شیخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شو. شيخ الحديث شيخ القرآن شهيد شوم شيخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شوم شيخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شوم. پر هر پر هر وجود خدایا لمانه هېرېږي. پر هر پر هر وجود خدایا لمانه هېرېږي. په هاشمي باندې له ځانه و ډېر ګران شهید شو. شیخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شو. شیخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شو. شيخ الحديث شيخ القرآن شهيد شوم شيخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شوم شيخ صاحب درې شول پر هر پر هر بدن شهید شوم. پر هر پر هر بدن شهید شوم.